داغماي سلامتنا يبصحكم كما يتحدرز خبركم سمعتنا زينا انه بقدامنت ارسط زينا قداماي قص مسرح ناي قطران صرغيا عدو عداد اقردت تبغيسو بيت صحفه تقلال اوديتر اب الصحافه ادمع صبصاب اوديت سلطنا هيبو چاينا كاب صحافه قدايات وصا امريكا نزقرب الله وقسا بتري نصيغاتو قطبا بريطانيا بوشت 10 عامتات تحت عبيت كم زمزغبه تغليصو قداماي قص نايتي كاب عدو عداد كساب اقردت زرقح بقطتا نزوباتات ماكلن غاشبار كان زراخب بتقلالا 234 كيلومتر زنوحاتو بعل كلت مسمر ناي قطران صرغيات مالي 11 حدار اب حبلا بستخايده سنه سرعات بوقعي تبغيسو ازي بچايناوي كوبانيا سفيكو او وشت قلت عامتات كزازن تصبيت زغبرلو قداماي قص كاب حبلا كساب چعتات زرقح كوينو نوحاتو 30 كيلومتر ابتي حلافك الطباب قدات زباو جنبار ديمقراطية فتحن اتو حقوس قبر هو تسترخبلو سنو سرعات قال زسمعه منستر هنصا اتو ابرها اسفها اقدمو كاب اسمران كتماكرن قريصو نزوبا غاشبار كازاتو صرغيا صبتن ارغانن سلازنبرو نتشكركرتا اصقا منبارو بمحبار از حجي زبقس دلو درجوز حلونا قطران صرغيا نصنح صقمات ام مفتاح طراي زيكونه نتي كسابا وردت زنبره رحقت ب10 كيلومتر زوغدلو قطباوي درجوز حلونا قطران صرغيا نصنح صقمات ام مفتاح طراي زيكونه نتي كسابا وردت زنبره رحقت ب10 كيلومتر زوغدلو قطبا واغد تسنزلو استراتيجياو مسمر مخانو غليصو امباسادر زباوت ريبابليك تشاينا اب ايرترا مستر يانغ زيغانغ دما اتي بروجكت مرأيا نايتي امونغو ايرتران تشاينا زلو دلدل زمدنا كم زخونه بمغلاص نزعما مزي نمسلات كونترات وسيل زلو كوبانيا سفيكو سفيح تمكرون بقعتن زونن سل زخونه نتمسو حبيره مسرح ايرتراويان كيلاتات ككافلن كقسمن تسميت كم زغبر ارديو كاب منستر هنصا انجينير سامسون تسفاين ايرنا بزهاب حبرتا ازي كاب كلتشحن 60 متر لعلى صفح بحر تبغيسو ناب 910 متر زورد ناي 234 كيلومتر ناي قطران صرغيا 10 بينتتا زحقف كم زخونه ارديو اكايد سرح كوبانا سفيكو مستر تشين يو بوغنو مبغاس قداماي غصناي سرح نتي صدافن اشغارن قرص مريت زقالل بمخانو بمغلاص هنصت 240 متر زنوحاتو دندلون كم زتقالل حبيرو زكاب حبلاك ساب چعتا زرغح 30 كيلومتر صرغيا كاب منغست شاينا بسترخبه حدقتاوي لقحيو سرح زلام بالصحفة تقلال أوديتر مسا أهقراوي أبيات الصحفة تقلال أوديتر زباوي أفريقيا ومحبر أبيات الصحفة تقلال أوديتر تزارب تقوم كإنجليزين بمتحبار بالصحافة نصورنا تزلو أدمعي سبساب أوديتر تكورني حدثوا من سلطنة أب هوتيل أسمرا بالاسيه بالام تين سلسان شمنتن أبلات بالصحفة تقلال أوديتر زوهاب زلو سلطنة سبساب أوديت حسيرن نمردو قليلن بزخوننا قباب دمقرابو زعلم مخانو بعسر تحضار أب استقايد مخفة السلسرعة تحبيرو تقلال أوديتر أتو غرز جهر غرمدهن أقداسنت نايت سلطنا بزمن كتاب زهاب وقال متحلاف حبريتان صبصابات أوديتن نصورنت كهلو زحقز مخانو بمقلات أبسرار حوم زنبر صقماتها مقلال أستواصو كم زهلو أبريهم اتيك ساب عربي 15 حدار زغزل سلطنا حفشاوي مأتوين أدمعية صحافات صبصاب متحلاف حبريتان مبهالن نصفوف وصيت ترى الصحافة أب مسرح أوديت بمحياش تنباب النت ميلات صحافة السرر حبرتك كم قدام نثاثو ناي اوديت وطن مصحف صما صبصابن زبلن كالن زتقالليو نقحات حبرتسب اب حمام شكوريا اقباب مكل خالون فوسون معباي زعلم استمره بشمنتن 9 حدار نبرت محدرات كبابي كتما بارون توهيبو علامه نايتي استمره افلط حبرتسب كب مبال مسفحفح نايت حمام نمقتا كمونا وشت استدرابيتات نقدايات كجبر زلو نابيت نمسلاص كم زخونه نرس وقحتا كيدانا كاب ماكل طعنا نصبا بارون تغليصو حمام شكوريا خنقواصرو كاب زكالو حضرات حمامات مخانز تقسن رسو
ዝርጋሕታ ግዳያት ናይቲ ሕማም ብሰብ ሞያ ጥዕና ንዝወሃብ ሞያዊ ምኽሪ ክኽተሉን ዝጀመርዎ መድሃኒት ብግቡእ ክወስዱን ተሓሳሲቡ ተሳተፍቲ ብወገኖም ብክኢላታት ዝወሃብ ኣስተምህሮን ዝጸንሖም ኣፍልጦ ክብ ዘብል ምዃኑ ብምጥቃስ ክድፍኣሉ ጸዊዖም ተራን ኣበርክቶን መንእስያት ደቂ ኣንስትዮ ኣብ ኩሉ መድያት ክዓዝዝ ውዳበ ሃማደ ክሕይል ከም ዝግባእ ፕሬዚደንት ሃማደ ወይዘሮ ተኻኣ ተስፋ ሚካኤል ብምኽንያት ዝኽሪ መበል 40 ዓመት ምምስራት ሃማደ ብደረጃ ዞባ ደቡብ ብ7 ሕዳር ኣብ ከተማ ደቂ ኣምሓራ ኣብ ዝተኻየደ ጽምብል ገሊጻ ኣብቲ ካብ 12 ንኡሳን ዞባታት ዝተወከሉ ዝተሳተፍዎ ጽምብል ኣብ ዘስምዑ ቃል ወይዘሮ ተኻኣ ጽንዓትን መኸተን ኤርትራዊት ጓል ኣንስተይቲ ነዊሕ ጉዕዞን መስገደልን ሰጊሩ ኣብዚ ተስፉ መድረኽ በፂሑ ምህላ ሓቢራ ውዳበ ነቲ ውሑድ ናብ ብዙሕ ቀይሩ ሓይልን ጽንዓትን ዕጢቑ ናብ ልምዓት ከምርሕ ዝኽእል መስርሕ ምዃኑ ጥረይሳ ድማ ሕጂ እውን ማሕበር ምዝሓድሽ መድረኽ ውዳቢኡ ብምድልዳል ካብኡ ዝሕተት ንምምላእ ድልውነቱ ከም ዘረጋግጻ ነጺራ ሓላፊት ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ዞባ ደቡብ ወይዘሮ ሰናይት ኣፈወርቂ ብወገና ኣብቲ ዞባ ማሕበር ቁጠባዊ መነባብሮ ደቂ ኣንስትዮ ብፍላይ ከዓ ተሳትፎአንን ተወዳዳርነተንን ኣብ ኣካደምያውን ሞያውን ትምህርቲ ክብ ንምባል ጻዕርታት ከም ዝተኻየደን ተባብዕ ለውጢ መዝገብ ከም ዘሎን ገሊጻ ኣብታ ኣጋምጣሚ ጸሓፊት ህዝባዊ ግንባር ንዲሞክራሲን ፍትሕን ዞባ ደቡብ ኣብ ማሕደርን ዞባ ደቂ ኣምሓራ ከምኡውን ሓለፍቲ ሃገራዊ ኮንፌደሬሽን ሰራሕተኛታት ኤርትራን ሃገራዊ ማሕበር መንእስያትን ተምሃሮን ኤርትራን ኣብቲ ዞባ ንጥፈታት ሃማደ ንምዕዋት ኣብ ጎኒ ማሕበር ደው ብምባል ኣበርክቶኦም ክሕይሉ ምዃኖም ኣረጋጊጻ እዚ ድምፂ ሓፋሽ ኤርትራ እዩ ቻይና ጸጥታውን ንግዳውን ስጋት ሃገራት ምዕራብ ከም ዝኾነት ብጸሓፊ ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ማይክ ፖምፒዮ ንዝተወሃበ መግለጺ ናይ እዋን ዝሑል ኩናት ኣተሓሳስባ ክብል መንግስቲ ቻይና ተቃዊምዎ ማይክ ፖምፒዮ ኣብ ሳልስት እዚ ኣብ ከተማ በርሊን ኣብ ዝሃቦ መግለጺ ቻይናን ሩስያን ጸጥታዊ ስጋት ሃገራት ምዕራብ ብሓፈሻ ጸጥታዊ ስጋት ኣሜሪካ ድማ ብፍላይ ምዃኑን ብምግላጽ ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ነቲ ስጋት ንምግታእ ክሰርሕ ምጽውዑ ዝዝከር እዩ ይኹን እምበር ቻይና ስጋት ኮይና ከም ዘይትፈልጥን ክትከውን መደብ ከም ዘይብላን ብምግላጽ ነቲ መግለጺ ብትር ነጺጋቶላ እዚ ብወገን ክልቲአን ሃገራት ዝወፀ መግለጽታት ኣብ መንጎአን ተፈጢሩ ንዘሎ ንግዳውን ጂኦፖለቲካዊ ፍልልያትን ከየግፍሖ ስጋት ተሕዲሩሎም ኣሜሪካ ንወተሃደራዊ ንግዳውን ቴክኖሎጂያውን ምንቅስቃስ ቻይናን ሩስያን ብዕቱብ ትከታተሉ ከም ዘላ እዮም ናይ ቀረባ ተዓዘብቲ ዝገልጹ ቁጠባ ብሪጣንያ ኣብ ውሽጢ 10 ዓመታት እቲ ዝተሓተ ዕብየት ከም ዘመዝገበ ስታቲስቲካዊ ጸብጸባት ኣፍሊጣ ብመሰረቶም ጸብጸባት ጃምላ ሃገራዊ እቶት ብሪጣንያ ኣብ ውሽጢ ዝሓለፈ ኣዋርሕ ናይ 2019 ብገምጋም ብሓደ ሚእታዊት ከም ዘንቆልቆለ እዚ ድማ ድሕሪ 2010 ዝኸፍእ ምዃኑ ተፈሊጡ ብሪጣንያ ኣብ ዝሓለፈ 10 ዓመታት ዝተሓተ መጠን ንግዳዊ ምልዋጥ ከም ዘካየደት እዮም እቶም ጸብጸባት ብተወሳኺ ዝገልጹ ዝካየድ ዘሎን ገና ዘይተዓወተን መስርሕ መውጻእቲ ካብ ኤውሮጳዊ ሕብረት ድማ ሓደ ካብቶም ዝዓበዩ ጠንቅታት ናይቲ ቁጠባዊ ተርእዮ ምዃኑ ተፈሊጡሎ ብሪጣንያ ብስምምዕ ይኹን ብዘይስምምዕ ኣብ መወዳእታ ዝሓለፈ ወርሒ ጥቅምቲ ካብቲ ሕብረት ክትወፅእ መደብ ከም ዝነበራ ይግለጽ እንተኾነ ግን እቲ መደብ ካብ ብሪጣንያውያን ድሕሪ ዘጋጠሞ ተቃውሞ ገና ተግባራዊ ከም ዘይኮነ ተሓቢሩሎ እቲ ሃገር ብዘይስምምዕ ካብ ኤውሮጳዊ ሕብረት እንተወፅያ ናይ ቢልዮናት ዶላር ቁጠባዊ ክሳራ ከጋጥማ ተኽእሎ ከም ዘሎ ክኢላታት ይሕብሩ ኣብ መወዳእታ ዝኸበርኩም ሰማዕትና ታንዛንያ ሕማም ዓሶ ንምግታእ ብሰብ ኣልቦ ነፈርቲ ዝተሰነየ ሓድሽ ናይ ምክልኻል መስርሕ ጀሚራ እተን ነፈርቲ ኣብ ሰፊሕ ክፋል ታንዛንያ ብምብራር ዓሶ ዘመሓላለፋ ጣንጡ ዝቐትል መድሃኒት ኣብ ምንጻግ ተዋፊረን ኣለዋ እቲ መስርሕ ንኣከባቢ ኣብ ሓደጋ ዘየእቱ ምዃኑ በቲ ሓደ ኣብ ዝሓፀረ እዋን ሰፊሕ ከባቢታት ዝሽፍን ስለ ዝኾነ ድማ በቲ ካልእ ውፅኢታዊ ከም ዝኾነ ክኢላታት ጥዕና ታንዛንያ ይሕብሩ ኣለዉ በዚ ድማ ብሰፍሒ መልክዕ ክስርሓሉ ምዃኑ ሰመዝቲ ሃገር ይገልጹ ኣለዉ بمسألة صبصبات ودب تعنا عالم بدرجة عالم بحمام عصا عمتاوي بقمقام لعل 400 حسابات كم زمتو زفلاتي زي خبركم سمعتنا زي قد فصامو ارستاتو دغملكم قدما يقص مسرحنا يقطران صرغيا عدو عدد اقردت تبغيسو بصحفه تقلال اوديتور بصحافه ادمع صبصاب اوديت سلطنا
ይህባሎ ቻይና ካብ ጸሓፊ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ንዝቐረበላ ወቐሳ ብትሪ ነጺጋቶ ቁጠባ ብሪጣንያ ኣብ ውሽጢ 10 ዓመታት እቲ ዝተሓተ ዕብየት ከም ዘመዝገበ ተገሊጹ ዜና በዚ ፍጸም